بعد ما وريناكم احلى بلايص في تونس ودرنا بيكم في انواع الكرهب الكل، قررت ليكيب تونسيان كاس باش تفوت الحدود التونسيه وتمشي البلاصه المعروفه على الكولتور اوتوموبيل نتاعها سويسرا. وكينكم نسيتوا نذكركم اللي من 9 ل 19 مارس 2017 سويسرا حلت اكبر صالون نتاع الكرهب في العالم، لو صالون انترناسيونال دو لوتوموبيل دو جنيف. السنة هي ال 87 ايديسيون نتاع المعرض، واللي كونستركتور كيف ما كل عام عملوا دي ديفوالمون اكسكلوزيف نتاع دي كونسيبت كار وزاد دو نوفو موديل باش يمشيو اون برودكسيون. اكثر من 150 بروميير مونديال واسباسيوس، 22 تيران نتاع فوت باش نعملوا بكم دورة في الصالون وباش نوريكم اللي لي ماغازين الاخرين يتجاوزوه. شوفوا زاد اللي تونس بيان ريبريزونتي في جنيف مع اسبيراس بارو. جينا ديريكتومون بالستاند كان ديزاين اللي عنده دي 4x4 اي سي اكسترافاغون، ونجمنا نحكيو مع سي نظام الغربي بزنس ديفلوبمنت مانجر شي كان ديزاين اللي حكى لنا بلوز اون ديتاي على الشركه الانجليزيه. كان شركه بريطانيه عمرها اكثر من 25 سنه، وهذه الرساله احنا نوجهها للشعب التونسي ونرحب فيكم في موقعنا في جنيف. نعطيكم فكره بسيطه عن خان لتصميم السيارات. خان شركه بريطانيه هندسيه متخصصه في تعديل السيارات الفاخره. كثير من الماركات العالميه الموجوده مثل رينج روفر، استون مارتن، روز رويس، فراري، بنتلي، بي ام دبليو، مرسيدس، معظم هذه السيارات احنا نقوم بتعديلها. واليوم ان شاء الله راح نعطيكم فكره ايش الشيء اللي احنا نقدمه بخصوص معرض جنيف كانتاج حديث من شركه خان لتصميم السيارات. تحبوا تتفضلوا معنا نعطيكم اول فكره عن سياره جيب رانجلر. طبعا احنا نوفر شيء يسمى البادي كيت. هذه البادي كيت تيجي عباره عن 4 اجزاء زي ما انتم شايفين في من الناحيه الثانيه. نتكلم هنا عن مقدمه السياره، ايضا نتكلم عن الهود بتاع السياره، نسمينا الايون مان. هذا الهود في المقدمه ايضا فرونت جريل او الشبك الامامي، هذا يجي عباره عن 4 فتحات او 4 سلوتس. في السيارات الجيب العاديه يكون 6 سلوتس. داخل السياره مميز جدا ومعمول من قبل شركه خان في بريطانيا في برادفورد. الداشبورد الامامي، الستيرنج ويل، السقف، كل شيء تقريبا تم عمله بشركه خان لتصميم السيارات. انتاج حديث واصدار حديث ايضا قمنا فيه، غير موضوع عمليات التعديل وهو موضوع تصنيع السيارات. فكان الاولويه لشركه خان لتصميم السيارات في بريطانيا انها تقوم بتصنيع هذه التحفه اللي تشوفوها هنا امامكم، وهي عباره عن سياره تعتمد على سياره استون مارتن دي بي 9 لكن بمسمى فينجنس. فهذه السياره هي بالاساس استون مارتن لكن بتصميم خان. واحده فقط من سياره واحده سيتم انتاجها في العالم، لن يتكرر هذا الموديل مره اخرى. هذا باختصار نبذه عن شركه خان لتطوير وتصميم السيارات، وان شاء الله نتمنى انه نكون لقينا اعجابكم ونحوز على رضاكم، ونتمنى ايضا ان يكون لنا تواجد في سوق تونس. تونس بلد شقيق وعزيز علينا، ونتمنى ان نكون متواجدين ولخدمه الشعب التونسي ونوفر هذه المنتجات كلها لسوق تونس. الكراب اللي اكسبوزي بيان ايفيدامون ما هي الا افون تاع اللي تنجم تعملوا كان ديزاين. اما اذا كان مازلنا ما ظهرناكمش نمشيو توا للستاند مرسيدس نتاع الكلاس جي. ليميتي ل 99 اكزومبلير الفيرسيون جديده نتاع ديناصور مرسيدس، هو سامبول نتاع لوكس. بيان سور وقت اللي نراو اللوغو مايباك سي با ايتونون، انتيريور يوقف المخ كيف ما سوما زاده، والاكسكلوزيفيتي نتاعها اكثر من 1,200,000 بلاش ديوان. ايكيبي بان في 12 بي توربو من الكلاس جي 65 اي ام جي، ولي سياج اريير فيرست كلاس نتاع الكلاس اس. ديما في اللوكس وسبون الماركات الطليانية قدموا لنا دي موديل دو ريف جدد كيف ما الفيراري 812 سوبر فاست، ديزاين جديد 800 شيفو في 12 اتموسفيريك، والا ايفوليسيون كيف ما الفيرسيون كابريولي نتاع الباغاني هوايرا لا رودستر. اما بيان سور الماركه اللي لمدت اكثر عباد هي لامبورغيني اللي حضرت لنا زاده كيلكو سوربريز. توا في غرفة سكريت اللي تشوفوا فيها قدامكم عيش لامبورغيني هوراكان بيرفورمانس
كومبوننت جديده ما عندهاش سبويلر، اما هي الفيرسيون ستاندار تاع لامبورغيني هوراكان. السبيسيفيسيتي نتاعها باغ كونتر هي على كولور شونجونت مزيانه برشا تمشي من الاخضر للبني. الباتور هذيا اكسكلوزيف وسما يفوت ل 100 مليون تونسيه، تبدل الكولور نتاع الكهرباء حسب النيونس نتاع الضوء واللونج اللي تغزلو منها. اما النوفوتي عند لامبورغيني تقعد بيان سور الهوراكان بيرفورمانتي اللي عملت ريكول جديد في سيركوي نوربرغرينغ في المانيا. ريكول كانت ملكو البورش 918 سبايدر. ابار 640 شيفو نتاع سوبر كار جديده، لامبورغيني استعملت ماتيريو جديد اسمه فورج كومبوزيت موجود بارتو في الكهرباء من سبويلر للتابلو دبور. زيد على هذا تكنولوجي ايروديناميك جديده اسمها ALA باش تتمكن من الانجاز هذا. Ça voulait dire on est heureux. I don't fuck with you. You little stupid ass bitch. 1500 chevaux directement les deux roues motrices arrière ou accélération directe ou linéaire grâce au système hybride نتاعها اللي يوصلها 100 km في الساعة في 2 secondes 7. الحق شيء يخوف في الكونيكسيك هذايا ساشون اللي هي مصنوعة باش تكون une voiture de route. Little stupid ass. I don't give a fuck. I don't give a fuck. I don't give a fuck, bitch. I don't give a fuck about you or anything that you do. Don't give a fuck about you or anything that you do. I heard you got a new man. I see you taking the pic. Then you post it up, thinking that it's making me sick. I see you calling, I be making it quick. I'ma answer that shit like I don't fuck with you. Bitch, I got no feelings to go. I swear I had it up to here. I got no ceilings to go. كونيكسيك زاد اكسبوزيت موديل اكيرا قوي برشا في الكونفيغوراسيون نتاعو افيك دي توش بالذهب وعنده كاسك اسورتي. Why? Cause I just dodged a bullet from a crazy bitch. I stuck to my guns, that's what made me rich. That's what put me on, that's what got me here. That's what made me this. I don't give a fuck, I don't give a fuck. I don't give a fuck, bitch. I don't give a fuck about you or anything that you do. Don't give a fuck about you or anything that you do. I wanna dance by water beneath the Mexican sky. Drink some margaritas by swinging blue lights. Listen to the mariachi play at midnight. Are you with me? Are you with me? بلاد كيف واحد يتعدى في الصالون ما يحسش بالكبر نتاعو وانه في با اتونسيون لدي ستاند كي كاش بيان دي سوربريز. لو بلو فلاغرون يقعد ستاند سبارو اللي هو تابع مكتب ومش كونستركتور اوتوموبيل. غاديكا قابلنا سي احمد تركي تونسي تابع البروموسيون نتاع عمني نتاع سبارو اللي زاد حكى لنا شويه على ليكول هذي. Donc l'école Espérance Paro est située en France à Montbéliard. C'est une école privée qui a été créée par le constructeur de voitures de rêve Franco Sbarro. C'est une formation qui est considérée comme étant un complément de formation. Donc soit on fait des études d'ingénierat ou d'autres et ensuite on intègre cette école pour y appliquer ses connaissances. Ou alors on commence par cette formation, donc qui est accessible à partir du bac et qui va nous permettre de connaître les diverses branches de l'automobile et ainsi continuer ses études. Le but final de cette formation, c'est bien sûr la conception et la construction de 2 prototypes automobiles de A à Z, exclusivement par des étudiants qui sont généralement issus de milieux différents et dont la plupart n'ont jamais fait ça. On est à peu près 25 étudiants par promotion, à des âges très différents, qui peuvent varier de 18 à 60 ans voire plus, et qui ont vécu par passer des expériences différentes dans le milieu automobile. Donc il n'y a pas vraiment de qualification nécessaire pour rejoindre l'école, mis à part avoir un bac, être extrêmement motivé, et bien sûr la passion automobile. Dans ma promotion, on a mis exactement 65 jours pour le premier prototype.
entre conception et construction, phase de dessin compris, on a à peu près 2 mois et demi de travail. Donc c'est des journées entières de travail, mais aussi des nuits blanches. Alors, à la sortie de cette école, on aura bien sûr un diplôme, le diplôme de styliste prototypiste automobile, et qui donne un vrai plus sur le CV, surtout si on dirige vers les grands constructeurs. Mais mis à part le diplôme, ça reste une expérience assez unique en son genre, et c'est surtout une aventure humaine avant toute chose. Si on résume le tout en quelques mots, on aura en fait une école, des étudiants, un objectif et 2 prototypes. Are you with me? On a usé de l'immense privilège نحكيو مع فرانكو سبارو président directeur général نتاع اسبيرا سبارو ورانا زاد كربة اللي صنعها باز نتاع فيراري avec un moteur V12 de 750 chevaux. Monsieur Sparrow, merci de nous accorder votre temps. On voudrait savoir chez Tunisian Cars, quelle est votre vision pour Sparrow pour les années à venir? Je continue sur ma lancée, ça fait plus de 60 ans que je fais ça. L'école a commencé seulement 30 ans en arrière. Et ici, ça fait mon 45e salon de Genève, je continue sur cette lancée-là. On me dit, ce qu'on demande, on travaille avec certaines industries et l'école, c'est en train de venir chaque année. Une véritable école de passionnés d'automobile يتخليك تتجاوز les limites نتاعك وتمشي طول الكرياسيون. الصالون 2017 نتاع جنيف فيه ما حضرنا une exposition assez incroyable et des spectacles à couper le souffle. نستناو توا الصالون نتاع 2018 et à très bientôt مع Tunisian Cars.